جی سلام دروت پلیں دیوان۔ واجو پرچہ گوشگ بی؟ اشی اسبابے ہستے نا۔ من زکینا یا پیرگینا جالگی حملہ بیتا۔ من اشی چارگایاں، تو چارگائے، من چارگایاں، دنیا چارگائیں، سوشل میڈیا ہیں۔ جوانوں کی شہادت پہ افسوس، جوانوں کا شہادت رائیگاں نہیں جائے گا، دہشت گردوں کو مار مار کے بھگائیں گے، نزاناں چی پیداکیں رند۔ جوانوں کا شہادت پہ حق، زبیدہ رند۔ لا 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 میر برکت رند۔ لا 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 میر بلال رند۔ لا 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 میر شاہو رند۔ گڑا رند مہلوک ءَ پھل و گورا نہ داں۔ بلوچ میتگ سوچگ بیگیں، بلوچ جنین کسے زہگ برگ بیگیں، ہمے مند بے غیرتاں کہ ادا رند وتارا و میر و سردار اش کتا، پنجابی واسطہ شلوار آسش کپتا، آہانی جند ننگ مرچی پنجابی گونے ماحل۔ اودا آیانی رندی کجیں بے غیرتانی، گڑا مخلوق تا میار پنی کہ رندا زاہدانا۔ کرتوتانی وجہ گوشگ بنتیں پل جان۔ یک شریں مردمے ملا بہرام زیک استیں، آئی ءَ وتی سر پہ بلوچ سرزمین رکینگ ءَ ندر کو، بلے آئی ءِ شک سرا رند نہ لکھتا۔ شے محمد چکیں، گل محمد نماسگیں، نہ لکھتا ای رند، رند۔ حزا آئی ءِ کستے قبر سرا رند نہ لکھتا۔ جلال آئی ءِ قبر سرا رند نہ لکھتا۔ کیپٹن کیا آئی ءِ قبر سرا رند نہ لکھتا۔ کمانچر طالب آئی ءِ کستے مانش سرا رند نہ لکھتا۔ پرچہ زمین ءِ پہریزوک بلوچ بیت۔ و اے وڑیں چمکٹیں مردم کہ وہدے کایاں وتی کستے ننگ ءِ پاسپانی ءَ کت نہ کناں و پنجابی ءِ مرگاں یعنی شلواراں آس کپی، گڑا اے وڑیں مردم زائے وا پل جان نا۔ حالت و موقع ہم بچار کہ پرچہ گوشگ بیگیں رند ءَ۔